يجمع دلارتيك ذاكي الصبح هاكي في الجرنان إوا كنا نتدغرا زرع بلي يكونوا التصديقون قرنانا نعلنا كذا قارن لي باج سبورتيف اسنسف لان دعنا كذا قارن لي زانونس كلاسي on sait jamais يبوش دفني une annonce jeune fille belle intelligente possédant voiture et appartement désire épouser un chômeur comme vous إوا كنا نديول الكرولو فين وبريد لان دعنا كذا باغ اكزومبل يوني يكره معلمين يكره يون كل صباح هدي على الجرنان وكل صباح يقرا لا روبريك نيكرولوجيك لا روبريك نيلمو عندي تمثلنا كنا اون سي جامي بعد بوسنا ديال فين بون نوفيل الوغ لارتيكل كاين سميث لو رير صلصه ان اكسيلون روميد كونتر لا دولور باغ اكزومبل يونا تيكرازيو كاميون يستحقوا نستوى لكن والله عارفه كيما سنعطيو الوغ خمما كاينين مي غير لارتيكل كاين هاك les médecins peuvent aider à soulager les douleurs de leurs malades en les faisant rire. Alors, la médecine traditionnelle, les antibiotiques, c'est fini, c'est la médecine تضصى. استضصى نغال نحلو الكل. Alors, le premier cabinet médical تضصى. Alors, il est par exemple, الطبيب تضصى, mais ça, il nous a alors هذا كما كاكي alors ديسيون يهرج ياك ثرا من كون لي زرجاليه نالك دو بارتو هكا هذيك شمكاسين الصغير الله صعود الحاجه توليد شياكي ساكن ذا سكوت فرعينا ساكن كاكن ساينو سميد الطفيل هكا ذاكي يروي الكل يخصنا كي نعوج الكل ساعه يوث الجاهي تركع جاهي هكا نفس المخين ولا حويها طبيب النيا دي سوبر لو ستيتوسكوب ينس نورمالمون يسعى يون بيسكان لا بلوم ذاك مي اساكي ولا شو ديال الناس ديال بعض تيكرفيون ذاك تحصل بلوم وديال الله يسعى نورمالمون البلوم ذاك الله كان يكسح حوايجيش ايوا كان لي زار لو دوغرا تصاينس نورمال سي النوفو ترمومتر سي جامي يجمع في فصان alors اللي تبلا بلومنيس هذا راح دينا ذاك الله الا وينك نايوا الا وينك نايوا ديك لا بلوم تزاد غرزي ارجع ويتسنى نرحم باباك الطبيب يا واقف الا قد شقع ديالك الله شيرجي تفصا الا وياض خفشيت شرقيت نهار خدمك وقت انت تخمم لي زامبو le vote كيما مزيان الناس عم ضروضها مزيان لا اسكو لو تي فينانس ميو كو لو كيتو في تعشيه والو الا ويا اكي كان هذه ديال الناس ديال ارجع يعزك في راسك الطبيب alors كنا شيني ومن بعد شيني بون شيني ديت 33 ولا شيني 44 alors c'est bon je vois voilà des choses sélectionnées bon ديت l'ordonnance c'est que l'ordonnance voilà شيني ايه رحت ورا لاري ميشليل مثلا الذي نايم فارماسيان تنصى داير الجماعه هو يس l'ordonnance جيماز كاد فضل بيع voilà صافي 50,000 فيها هوب ومن بعد تمتم اما ظننا دي فيمانيست الو فارماسيان دي لا ميشلي alors les pharmaciens généralement ils sont fatigués ما الا يوم ذاك اللي تلقى يسمعها c'est une exception alors il y a quelqu'un qui dit l'ordonnance c'est oui bon d'accord alors oui, je vois une cassette de l'huile funeste 3 fois par jour. Cassette toujours 1 fois par semaine. Bon, là, la blague sur l'amour.
mais à 500 unités quand même. D'accord. Alors, voilà. Alors, c'est يحكوا أشينا alors تلقاه يون يحمل يوث أسيس تليفوني الو حملكم je t'aime, tu sais à quel point c'est... Fallait à traverser la mer Méditerranée, à traverser l'océan Pacifique, l'océan agressif. Fallait à traverser le Sahara, à traverser la jungle, نعرف يسمعوا نسيف شنو 50 يسمعوا لنا نعرف لاش فلان. لا هذا كاس Oh, tu m'aimes à ce point, mais c'est formidable. اسمع تفتك زيتون اروح. لا انت تفريد وكذا اختلاف على سنين. سيني ماشي ساقي هاديك كيلو فوتو. Alors on بعد le malade déjà سيني ولا صافا déjà la clavicule لا تدور هذا الكنز. Alors le malade اللي راح خميس bien هذيك شمية هناك هنا. هذيك شمية. السلام عليكم. اسمحي لي استعمل الله الفارماسيني سيني ثاقي باش كاك تضحكوا الى قد دوض الاوردونونس الور كل ما بغاو تضحكوا اسني ظنوا الاوردونونس يدون الور فوالا بلي ثالثا سي سيريو ça c'est pas de la blague. Même si tu m'as dit de la médecine traditionnelle, même qui carne fermée, la pharmacie. Alors tu m'as dit, carnac, par exemple, ça c'est là contre la constipation. Ah, c'est autour de ça bien que ده شويه كانت تجمع رشد الدوار لا بس il faut bien viser quand la peinture تغلي بصح ما تفيكوا لا دياري سي كونتر il a cassé le plus triste possible même pas un petit sourire quelque parce qu'on sait jamais وما تفيكوا لي برا C'est grave. Et voilà. Alors, il faut éviter de la médecine tout ça. Il faut éviter de dépasser la dose prescrite. Et éviter de rendre les blagues périmées. Alors, ce gosse qui est tous les problèmes de santé, un seul docteur, le docteur Flouche. Voilà, docteur en chosanologie intercostale, en rhirologie stomacale, diplômé de la faculté des rues d'Alger de l'humour noir. Pour toutes les urgences, consultation à domicile et service d'ambulance 24 heures sur 24.